Salam alaikum. Donc, de la séance, غادي نشوفوا la division de deux nombres rationnels. Donc, أول حاجة نبداو بها l'inverse. Donc, غادي نبداو بالinverse حيت غادي نحتاجوه la division. Donc, l'inverse شنو هو؟ هو المقلوب. Donc, ناخذ exemple. عندي 5 sur 7. بغيت المقلوب ديالها. دونك باش نعرف هاد المقلوب خص 5 على 7 نضربها بشي حاجة تعطيني 1. دونك لو برودوي ديال ان nombre rationnel. Donc le produit d'un nombre rationnel par son inverse. المقلوب ديالو خص يكون يساوي 1. Donc l'inverse d'un nombre rationnel كنرمزولو a puissance moins 1 ou bien 1 sur a. Donc إما كتلقاو 1 sur a ولا a moins 1. إذا هنايا نمشيو ليكزامبل ديالنا 5 على 7. دونك شنو هو العدد 5 على 7 فاش غادي نضربو باش يعطينا 1؟ دونك تو سامبلومون كاين اللي غادي يجي يدير لنا 7 على 5 هو جواب صحيح بويسك 5 في 7 كتعطينا 35 على 7 في 5 كتعطينا 35. دونك 35 على 35 سي 1. كاين جواب اخر. دونك عندي 5 على 7 في دونك شنو العدد اللي نضربوه باش يعطيني 1؟ اذا نفس العدد اللي اختاريناه هنا ولكن غادي نخدمو بالمضاعف. دونك مضاعف العدد 7 هو 14. دونك ممكن انني نضرب 5 في 14 على 7 دونك هنا خدينا 5 المضاعف تاع 5 هنا ضربنا 7 في 2. اذا حتى 5 نضربها في 2 هي 10. ممكن واحد اخر يدير لنا 5 على 7 في دونك شنو هو العدد اللي نضربو يعطيني 1؟ غادي يقول لي مثلا 21. دونك 21 على مثلا 15. اذا هنا يا اما العدد كنقلبوه نفسه. دونك 5 على 7 كيتقلب يعني الجوداء كيعطيني 1. اذا كنسميو 7 على 5 لانفيرس ديال 5 على 7. 7 على 5 هو مقلوب 5 على 7. اي بيان سور 5 على 7 هو مقلوب العدد 7 على 5. كاين اللي غادي يجي يعطينا 14 على 10 وهذا صحيح. كاين اللي يجي يعطينا 21 على 15. دونك هنا كنستعملو المضاعفات ديال العدد 7 و5. اذا كاع هادو هما مقلوب للعدد 5 على 7. دونك باش نعرف المقلوب خصني a فوا a moins 1 شنو تعطينا البرودوي 1. دونك غادي ناخذ اكزامبل اخر. دونك ناخذو باغ اكزامبل مقلوب العدد 3 على 4. دونك من نجي ندير المقلوب ما نديرش تساوي ندير 2 بوين ونحط المقلوب. دونك المقلوب هو 4 على 3. اذا الى مشيت خديت باغ اكزامبل 5 وخديت موان 1 هنايا. دونك شنو هو مقلوب العدد هاد العدد اللي عطاوهني هنايا؟ اول حاجه قبل ما نحدد المقلوب خصني نعرف هاد الكتابه شنو هي. دونك هنا عطيتكم عدد سامبل ان نومبر راسيونيل 3 على 4. عطيتوني المقلوب ديالو هنايا 4 على 3. دونك هذا باين. ولكن هنايا شنو عندنا واحد الموانزه هنايا وهذه ديال من. دونك ديجا هذا سي لانفيرس. دونك كيرمز لي لانفيرس. اذا 5 موان 1 في ورقه الوسخ ديالي شنو هي ديجا هي 1 sur 5. دونك موان 1 قلنا هو رمز ديال لانفيرس ديال المقلوب
اللي هو 1 sur هذاك العدد يعني 1 sur 5. Donc a moins 1 égale à 1 sur a. Donc déjà هذا شنو هو؟ دونك هذا لانفيرس وهذا هو العدد اللي هنايا. اذا من نجي نحط لانفيرس المطلوب مني راه هو لانفيرس دو لانفيرس، مقلوب المقلوب. اذا هنا لانفيرس تاع 5 puissance moins 1 سي 5 puisque 5 moins 1 راها 1 sur 5 والمقلوب ديالها سي 5 sur 1 اللي هي 5. دونك هذه نحدي راسي فيها. ناخدو اكزامبل اخر. دونك 1 sur 4 moins 1. دونك الا بغينا لانفيرس ديالها شنو هي؟ دونك ديجا هذا راه كتابه نتاع لانفيرس، هذه كتعني كتساوي 4. دونك 1 على 4 لو تو بويسونس موان 1 راها كتعني لنا لانفيرس. دونك شنو كتساوي لنا؟ سي 4 ولانفيرس ديال 4 دونك 2 بوين 1 sur 4. دونك ملي كيعطيوني هاد الكتابه هنا ويقولوا لي اعطينا لانفيرس كنشد غير هاد العدد ديالي وكنحطو هنا بيسك راهم يطلبوا مني لانفيرس ديال لانفيرس. اذا ناخدو اكزامبل اخر. عندي موان 3 sur 2 بغيت لانفيرس ديالها. دونك هاد الموان حتى هو يبقى هنايا ونقلب 2 على 3 بويسك لانفيرس والعدد كيكون عندهم نفس الاشاره. دونك الا كان العدد سالب حتى لانفيرس يكون سالب، الا كان العدد موجب حتى لانفيرس يكون موجب. اذا دابا فهمنا لانفيرس غادي نرجعوا لا ديفيزيون ديالنا. دونك لا ديفيزيون دو دو نومبر راسيونيل. اذا عندنا اولا نعرفوا الكتابه ديالنا. دونك ناخذوا باج. اذا a sur b sur c sur d. Donc la division de deux nombres rationnels. شنو كنخدموها كيفاش نخدمها؟ donc égal à a sur b. donc la division كتحول لي la multiplication لاحظوا fois l'inverse c على d. donc l'inverse ديالو شنو هو؟ d على c. إذا هنا نكتب d sur c. إذا ناخد exemple 4 sur 3 le tout 2 sur par exemple 5. بغيت نحسبها donc ناخد la fraction ou bien le nombre rationnel ديالي 4 sur 3. donc هذا راه في هذه الحالة numérateur نحطو كيما راه. donc la division اللي من كتحول la multiplication 2 sur 5 غادي ندير l'inverse ديالها c'est 5 sur 2 ونطبق الجداء ديالي اللي شفناه في الحصة اللي قبل. donc la multiplication des deux numérateurs et la multiplication ou bien le produit des deux dénominateurs. donc نكمل العملية ديالي c'est 20 sur 6. donc ناخدو exemple. عندي moins 2 sur 3 le tout sur 3 sur par exemple 5 ou bien moins طناح moins. donc شنو غادي ندير؟ ناخد العدد الاول ديالي moins 2 sur 3 نحطو. donc la division قلنا تحول للبرودوي fois donc الكسر الثاني ديالي ou bien le nombre rationnel. l'inverse تاع moins 3 sur 5 c'est moins 5 sur 3 ونمشي نطبق الجداء ديالي.
دونك عندي عددان لهما نفس الإشارة، إذا هو عدد موجب، بلس و 2 fois 5 c'est 10، 3 fois 3 c'est 9. وهاني ساليت العملية ديالي. إذا la division de deux nombres rationnels, c'est la multiplication du premier nombre par l'inverse du deuxième. Donc, هادشي اللي شفناه A sur B sur C sur D. Donc, شنو قلنا؟ C'est la multiplication. Donc, la division, il y a la multiplication ديال le premier nombre, c'est-à-dire A sur B, fois l'inverse du deuxième. يعني C على D ندير l'inverse ديالو اللي هو D على C. D'accord? Donc, نشوفوا un exercice. Déterminer l'inverse de chaque nombre. Donc, غادي نحدو l'inverse ديال كل عدد. عندي العدد الأول moins 3. Donc, شنو هو l'inverse تاع moins 3؟ Tout simplement نحط الموان ديالي هنايا 3. l'inverse ديالها هو 1 sur 3. Donc, كاين اللي غادي يقول لنا منين جات هاد الواحد؟ Donc, déjà moins 3 راها moins 3 sur 1. إلا مشيت شفت l'inverse ديالها، donc قلنا l'inverse العدد عندهم نفس الإشارة. 3 l'inverse ديالو c'est 1 sur 3. إذا عندي moins 5 sur 7. l'inverse ديالها donc déjà الموان نحطو في القلب 7 على 5. donc غادي غير نقلبهم puisque عندي A sur B. l'inverse ديالو puissance moins 1 شنو هو؟ c'est B sur A. إذا نضعو العدد الثاني moins 7 sur moins 2. donc l'inverse ديالو شنو هو؟ donc déjà عندي هنايا الإشارات، إذا ما ننساوش الإشارات حتى هنايا كتذكير. عندي إذا كان البسط والمقام لهما نفس الإشارة إذا فهو عدد موجب. ديجا هذا شنو هو؟ égal donc 7 sur 2 puisque عندي نفس الإشارة إذا هو عدد موجب. إذا كان عندي البسط والمقام لهما إشارتان مختلفتان إذا هو عدد سالب. donc هذا ديجا راه 7 sur 2 un nombre positif و l'inverse ديالو c'est 2 sur 7. donc غير كنقلبهم. إذا هنا عندي 4 على 3 puissance moins 1. donc شنو قلنا قبل؟ l'inverse ديالو غير هو. donc déjà هذا c'est l'inverse. وهما قالوا لي في question déterminer l'inverse. donc l'inverse de l'inverse مقلوب المقلوب. إذا كيعطيني نفس العدد. كنقلب جوج مرات كنلقى نفس العدد. donc 1 sur 4 le tout puissance moins 1 شنو كيعطينا؟ l'inverse ديالو c'est 1 sur 4. donc عندي 2020 sur 2021. l'inverse ديالها شنو هي؟ donc A B غادي نقلبها 2021 sur 2020. 5 puissance moins 1. donc هذا déjà le signe ديال l'inverse. إذا هو نفسه 5. إذا نشوفوا un autre exercice ou bien deuxième question. calculer et simplifier si possible. donc قالوا لي احسب واختزل إذا كان ممكنا. ناخذ A.
دونك ديما نحطي راسي في هذا الكسر ديالنا الكبير، هو اللي كيتحول لي الجداء وكيكون بين هاد تساوي. دونك كيجي في نفس لا لين ديالها، عندي 1 sur moins 4 moins 3 sur 5. دونك شنو هي القاعده ديالنا؟ دونك الاول يبقى كما راه، دونك الموان نحطوها في القنت بيسك الموان تاع العددين بجوج فوا l'inverse ديال moins 3 sur 5. دونك l'inverse c'est 5 sur 3. غادي نقلبو وندير الجداء ديالي. دونك الموان مع الموان تولي لنا بلس و 1 fois 5 و 4 fois 3. دونك ديجا تهنينا بديك الاشاره، علاش غادي نبقى نولي نكتبها؟ دونك 1 fois 5 c'est 5 sur 12 وسالينا. غادي نشوفو واش كاين شي اختزال simplification. دونك 5 وهنا عندي 12 ما بيناتهم حتى شي حاجه، اذا غير قابل للاختزال irréductible. b moins 2 والكسر الكبير ديالنا هو، دونك هو راه بين تساوي، اذا ماشي moins 2 sur 5. دونك moins 2 بوحدها و 5 sur 7. دونك هنا كاين بزاف لي يدوخو، اذا نحضر غير هذا الكسر الكبير هو اللي كيتحول لي الجداء، واللي الاول نكتبو هنا moins 2 وهذا هو الثاني ou bien l'inverse ديالو. دونك 7 sur 5 هو l'inverse. دونك هنا راه عندي moins 2 sur 1 واخا ما مكتوباش راه عندي sur 1. دونك الموان في البلوس يعطينا الموان، نحطها بالجنب. 2 fois 7 c'est 14. 1 fois 5 c'est 5. دونك toujours 14 و 5 ما كانش الاختزال، ساليت العمليه ديالي. دونك سي تساوي، نحط الكسر الكبير ديالي moins 2 sur 3 et 12 sur moins 6 égale الكسر الأول fois l'inverse تاع الثاني. دونك moins 2 sur 3 moins 2 sur 3. دونك هاد الموان عندي l'inverse ديال 12 على 6 هو 6. دونك الموان هي sur 12. اذا هنايا الموان في الموان شنو غادي يعطيني؟ بلس 2 فوا. دونك هذه 6 غادي نحاول انني نفككها باش يجيني الاختزال ساهل. شنو هي 6؟ سي 3 فوا 2 sur 3. شنو هي 12؟ دونك سي 2 فوا 2 فوا 3. دونك 4 في 3 12. فككت باش انني نقدر نختزل. اذا هنايا بلا ما نمشي نحسب، من كيكون عندنا دي نومبر بيناتهم دي فاكتور شنو غادي ندير؟ غادي نختزلو. اذا 2 تمشي مع 2، هيا 2 تمشي مع 2، 3 مشينا مع 3 تبقى لي بلس 1 sur 3. دونك كي اللي غادي يقولنا منين جات هاد الان؟ هنا مبقى لي حتى شي عامل. 2 فوا 3 فوا 2 كلشي مشى. دونك هنا راه كاين فوا 1 بويسك عندي ا فوا 1. شنو هي؟ اي عدد فيه واحد شنو كيعطيني؟ داك العدد نفسه. دونك 1 ما كتاثر لي حتى بشي حاجه، راه عندي فوا 1 تما. دونك تبقى لنا 1 على 3. اذا غادي نخدمو دي هي moins 2 sur 5 sur moins 12. إذا هنا عاوتاني نحضي راسي في الكسر، ها هو الكسر ديالي نحط هنا الجداء. دونك لانفيرس تاع moins 12
c'est moins 1 sur 12. ندير بين قوسين هنا. Donc moins 2 sur 5. Donc تساوي. Donc le moins في le moins شنو غادي تعطينا plus 2 fois 1. وهنا عندي 5 fois. دونك نحاول أنا نفكك هذيك 12. عندي هنايا في البسط 2. دونك 12 اللي قسمناها على 2 شنو تعطينا 6. 6 fois 2 هي 12. دونك نختازل 2 مع 2 شنو غادي تبقى لي الفوق 1. 5 في 6 هي 30. إذا غادي نصحح دونك نفس الشيء نحدي راسي في الكسر. دونك لانفيرس نتاع 0,5 شنو هي؟ دونك نكتب بعدا الكسر الاول ديالي موان 5 sur 3. دونك هاد 0,5 يا اما نكتبو 1 على 0,5 يا اما 0,5 شنو هي ديجا. دونك نجيو نكتب هنايا موان 5 sur 3 sur دونك 0,5 شنو هي دونك سي 5 sur 10. دونك عندي الاختيار إذا نجي مباشرة ونكتب هنايا 1 على 0,5 أولا نحولها للكسر ou bien nombre rationnel ونشوف l'inverse ديالها. دونك l'inverse تاع 5 sur 10 c'est 10 sur 5. دونك بما أننا كنتعاملو مع لي nombres rationnels نكتبها على هذا الشكل أحسن. دونك moins 5 fois 10 moins fois le plus يعطينا moins sur 3 fois 5. إذا نحاول نختزل هنا مباشرة بلا ما نحسب تعطينا moins 10 sur 3. إذا هنا f هاد الكتابة هي اللي كنتو تعرفوها قبل في الابتدائي. دونك دابا كتكتبو a على b. قبل كنا نشوفو a divisé par b بهذا الشكل. دونك نفس الكتابة. إذا غادي نتعامل بنفس الشيء. 5 على 2 هو العدد الأول. دونك القسمة غادي تحول لي إلى جذاء. l'inverse تاع moins 6 sur 7 c'est دونك moins حتى هكا و 7 على 6. Donc, le moins fois le plus, c'est moins 5 fois 7. Donc, 2 fois 6. Donc, je retiens, c'est moins 35 sur 12. Donc, عدد غير قابل للاختزال نخليه هكا. إذا نشوفو notre exercice. عندي calculer. Donc A égale moins 2 sur 3 fois moins 5 sur 4. Le tout donc ديما تساوي مع الخط الكبير ou bien الكسر الكبير moins 2 sur 5 fois moins 10 sur 3. دونك هنا بزاف اللي غادي يبغي يدير لانفيرس ديال هادشي كامل او بيان. دونك نخدم غير بلاتي عليا. شنو عندي في الاول؟ اذا عندي هنا الجذر وهنا عندي الجذر. دونك انا كنعرف بلي نخدم الجذر يعطيني a sur b le tout sur c sur d ونخدم بلاتي عليا. دونك اول حاجه ندير الجذر ديالي الاول
دونك موان 2 فوا موان 5 شحال غادي تعطينا بلس وندير 2 في 5 على 3 في 4. نفس الشي هنا عندي الموا مع الموا شنو غادي ترجع لي دونك سي بلس 2 فوا 10 sur 5 fois 3 نمشي نخدم العملية ديالي donc 2 fois 5 c'est 10 sur 12 donc 2 fois 10 c'est 20 donc 2 fois 10 c'est 20 sur 15 إذا هنا حصلت على A sur B, 2 sur C sur D. Donc شنو غادي نطبق القاعدة ديال لا ديفيزيون دونك كتحول لي الملتيبليكاسيون لانفيرس ديال العدد الثاني دونك 20 sur 15 لانفيرس ديالها سي 15 sur 20 وهنا نكتب العدد الأول ديالنا كما راه. إذا هنا قبل ما ندير العملية نحاول أنني نختزل 10 15 دونك 3 5 نفكك ديك 15 دونك شنو هي 3 فوا 5 دونك هنا بيسك عندي 12 هي 4 دونك 12 هي 4 فوا 3 donc 20 c'est 2 fois 10 puisque عندي 10 الفوق نحاول أنني نفكك هاد 20 ونكتبها على شكل 2 fois 10 ونختزل donc 10 تمشي لنا مع 10 3 تمشي لنا مع 3 تبقى لنا الفوق فقط 5 4 في 2 هي 8 إذا غادي نكون كملت العملية ديالي دونك ساهلة و en même temps اختزلت هنايا. إذا غادي نشوفو B égal donc هي moins 10 fois 2 شنو هي donc moins 20 positif fois négatif كيعطينا النيجاتيف 10 fois 2 غتعطينا 20 sur moins 5 sur 4 إذا شنو هو الكسر الكبير ها هو غادي يتحول لي الجداء l'inverse تاع moins 5 sur 4 c'est moins 4 sur 5 وهنا عندي moins 20 donc égal donc moins مع الموان شنو غتعطينا plus donc 4 fois 20 sur 5 إذا شنو غادي تعطينا 4 في 20 هي 80 على 5 دونك نشوف واش كاين شي اختزال 80 قابلة للاختزال على 5 هي 16 fois 5 sur 5 إذا نختزل 5 وتعطينا 16 غادي نكملو التصحيح ديالنا عندي C égale moins 7 sur 4 fois moins 5 sur 2 donc شنو غادي ندير la multiplication des deux numérateurs et la multiplication des deux dénominateurs donc 4 fois 2 le moins غتعطينا plus donc 7 fois 5 غتعطينا 35 sur 8 donc D عندي moins 5 sur 3 divisé par moins 2
sur 4, donc les parenthèses, 3 sur 4 fois moins 2 sur 5. إذا هذه نفسها تقريبا بحال غير هنا عندي لا ديفيزيون. دونك غادي نخدم باللاتعية. أول حاجة نخدم القسمة ديالي، دونك موان 5 sur 3 تبقى كيما راها، القسمة كتحول لنا لجداء. l'inverse ديال موان 2 sur 4 c'est moins 4 sur 2. وندير هنا les parenthèses ديالي. donc 3 sur 4 fois moins 2 sur 5 نخدمها. إذا positif fois négatif يعطيني négatif. 3 fois 2 sur 4 fois 5 donc égal. donc نكمل العملية ديالي سي 2 fois 2. إذا غادي نختار الاثنان مع اثنان، هنا تبقى لي موان 3 ولتحت تبقى لي 2 fois 5 سي 10. دونك هنايا نكملو العملية ديالنا هنا. دونك دي égal donc plus 20 sur 6 غادي تبقى هي. donc la division تحولت لنا la multiplication fois l'inverse donc moins 10 entre parenthèses sur 3. donc عطاتنا الموان plus moins 20 fois 10 c'est 200 sur 18. donc ممكن أننا نختزلو هنا directement. donc عندي 10 c'est 5 fois 2 وعندنا هنا 6 c'est 3 fois 2. ونختزلو بجوج ونكملو العملية ديالنا. إذا هنايا نوقفو الفيديو ديالنا حتى الفيديو المقبل إن شاء الله.